بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. با زبر با، تا زبر تا، ثا زبر ثا، جيم زبر جا، حا زبر حا، خا زبر خا، دال زبر دا، ذال زبر ذا، را زبر را، زا زبر زا، سين زبر سا، شين زبر شا، صاد زبر صا، ضاد زبر ظا، طا زبر طا، ظا زبر ظا، عين زبر ع، غين زبر غا، فا زبر فا، قاف زبر قا، كاف زبر كا، لام زبر لا، ميم زبر ما، نون زبر نا، واو زبر و، ها زبر ها، همزة زبر أ، همزة زبر أ، يا زبر يا، يا زبر يا، با زبر با، سين زبر سا بسا، را زبر را بسر وقف بسر، تا زبر تا، را زبر را ترى، كاف زبر كاف ترك وقف ترك، ميم زبر ما، ثا زبر ثا مثا، لام زبر لا مثل وقف مثل، جيم زبر جا، ميم زبر ما جمع، عين زبر ع جمع وقف جمع، ها زبر ح، سين زبر سا حسا، دال زبر دا حسد وقف حسد، خا زبر خا، تا زبر تا ختا، نيم زبر نا ختم وقف ختم، دال زبر دا، خا زبر خا دخا، لام زبر لا دخل وقف دخل، ذال زبر ذا، را زبر را ذرا، همزة زبر أ ذراء وقف ذرا، را زبر را، فا زبر فا رفع، عين زبر ع رفع وقف رفع، زا زبر زا، عين زبر ع زع، ميم زبر نا زعم وقف زعم، سين زبر سا، همزة زبر أ سأ، لام زبر لا سأل وقف سأل، شين زبر شا، جيم زبر جا شجا، را زبر را شجر وقف شجر، صاد زبر صا، دال زبر ض صدى، قاف زبر قا صدق وقف صدق، ضاد زبر ظا، را زبر را ضرا، با زبر با ضرب وقف ضرب، طا زبر طا، با زبر با طبع، عين زبر ع طبع وقف طبع، ظا زبر ظا، لام زبر لا ظلا، ميم زبر ما ظلم وقف ظلم، غين زبر غا، فا زبر فا غفا، را زبر را غفر وقف غفر، فا زبر فا، را زبر را فرا، ضاد زبر ضا فرض وقف فرض.